جذباتی، انچو جذباتی تو من نیلگا ئے بلے۔ آؤ، آؤ۔ ہاں، تو جت نہ کی۔ کانے تو بابا، کانے مزانی کانے۔ بگوش، بگوش، کئی نہ کی ما۔ کانے تو۔ من جت کئی نہ کی۔ درست کشتگا تو۔ بس بنے۔ ہاں۔ تو ہمارے منا یلہ دے، اچو کہ تو منا دارگا ئے۔ کار کو کہیں جانا من پجا نہیں آ رہا۔ موبائل نو دعوائی، بفر موبائل سر بے میں۔ ابا، او ابا۔ ہاں۔ پادا۔ چیا؟ ابا، من ترا سک پریشان کتا نا؟ انا با۔ ابا، تو وشے؟ شوکو شر بی بی؟ کجا پت وش نے کہ چوک منی شر بی بی؟ ما کاروبار کی ابا۔ چونی کاروبار؟ باندا روی ابا، ما سامان کاریں۔ ہاں۔ دکانی پچ کی۔ 2-3 ماہ ما ٹک ٹاک کاروبار کی۔ ہاں، شابا۔ پدا ما ڈڈیں بستی بندی۔ ہاں۔ بستی کہ ما بست۔ شابا۔ بستی کہ ما بست، گڑا شریں جاگہ شوکو وتی زاماتی ابا کنائینی۔ شریں گپے با، من وشاں۔ پدا من ننندی اشکا۔ ہاں۔ شوکو پدا دے کہ ابا ڈڈیں بستی بندی۔ اے بستی چون کنے؟ اے بستی ابا کہ شوکو ودیگی نا۔ ہاں۔ شوکو را وتی آخری منزل دیما چو ظاہر بی۔ اے آخری منزل چی اے؟ آخری منزل ابا تو نزانے؟ مانی میں پہ نزانی۔ آخری منزل ابا شوکو اے سوریں بشانگے۔ اللہ ترا ہمے روچاں بکنو، ما وشوں۔ تو گلے ابا؟ ہاں، ما باز گل بی۔ گڑا ترا یک کارے پما کنگی گڑا۔ بگوش ابا، چہ گپے؟ صرف یکیں کارا تو بکن۔ ہاں، کہیں نہیں ابا، بگوش۔ باندا صبح سرا مالا برو۔ ہاں۔ بینکا میں دوئیں لکاں کش، بیار منی دستا دے۔ بزاں شوکو ءِ درسیں تو ٹینشن ختم کتا۔ ما ہمے پہ زانتا کہ تو کاروباری مردمے نہ ئے۔ تو ہمے دوئیں لک چہ من شیرا کتگاں؟ اے 2 لکھ نیاں، اے 1 لکھے، 1 لکھ ساری تو وارت و ہلاس کو۔ اے بچتا 1 لکھ، ایشی بنا دیں۔ ابا تو شوکو زر نہ دیئے؟ اے منی سک و سوری، دگہ دیم زندگی است نہ۔ شوکو تو پیسہ نہ دیئے؟ اے منی کپانے۔ ارے، لک کلدار کپنا؟ آؤ۔ آ روچ کے گڑا من ترا یلہ دی۔ تو نا، منا درسی یلہ دیاں رواں۔ نہ تو منا زر نہ دیئے؟ منا دے۔ ما مردمے وڑا مرچی ساروں گپاں پدا منا چڑ میار رے۔ ابر تو منا زر نہ دیئے؟ نہ دیں۔ اناں۔ پکا نہ دیئے؟ اناں، من نہ دیں۔ بچہ من ادا انو اچھے کارے بکیں تو اچو پریشان بہ بے، تو اچو پریشان بہ بے۔ پدا بگو شوکو چوشیں کارے کو۔ تو نہ چون کنے؟ من چون کہیں؟ ہاں۔ ایتے لوگ رضا نہیں۔ ہاں۔ اشانا ما چو چوپیں، چو چوپیں۔ پدا پپک والے بگندی تشی او شوکوا چپتگاں۔ شر، آ لوگ وا رضان، برو بچو پڈا ہور دے، منا یلہ دے۔ ترا پرواہ نہیں؟ منا پرواہ نہیں، کلندر بو بتا۔ برو ما ہوں تیرا گانا معاف نہیں۔ ابا، او ابا۔ ہاں۔ پادا۔ ہاں۔ چیا؟ تو منا بگوش جاگہ اصلی وارث کئے؟ تئی پت ایں۔ منو۔ ایشی دومی وارث کئے گڑا؟ دومی وارث من چوکیں، چوکویں۔ گڑا جاگہ دومی وارث حوالہ دے۔ چی؟ جاگہ منی نامہ کن۔ تو مرچی چی وارتا گنوکے؟ ما ہچ نہ وارتا۔ گڑا چے ہنر ترا گونا؟ بس منی، بس منی، من گوشگا منا جائیداد منی بی بی بس۔ بچا شوکو ہوش۔ زندہ ہی جائیداد منی بی بی۔ یہ؟ انہ تو جائیداد منی نام من نہ کن۔ نہ جا شوکو، سیدھا بو، سرپد بو۔ منی شیطان آرام مکان، درا در برو۔ گڑا تو چے سچے بازار پر کتا شوکو چوکا شوکو آکا؟ گڑا تو نہ کنگا ہے؟ من چی کتا؟ ہرچی لالو دیم تو من بے عزت کنائے۔ من قد لالو نبی، من تی چوک نہ ہوں۔ منی خیالا اے تی سرے ٹانکا وش بوتا تو گنترے نوں۔ شوکو ٹانکا پرواہ نیست، ابا تو بار بار ہمیں گپ مجن۔ شوکو تو وتی ہدا بچار، تو یک روچی آرام دل لوگا بنین، آرام دلیا لوگا بیا۔ اے چے مقام ترا گون؟ ما اگاں مرچی چوشوں، تئی وجہ ہوں چوشوں۔ من ترا چون کتا؟ چون کتا؟ فروٹ والے گندے شروع ہے، شوکو چوشیں مردمے۔ دہکانے گندے شوکو چوشیں مردمے۔ اڑے ہرچی تو لالو دیما تو من بے عزت کو۔ چی کپتگیں مردمے ہاں؟ تو بازار بسر منی ویلوی چونے؟ چونی ویلوی من ہستیں۔ گڑا تارے موبائل دوزے متی نام مگری؟ اڑے شومے ما اودا چچو ایشی کار کت، ایشی پسار پچ گپتا داتا۔ ما چی مپتا زانا؟ ما زانا ہمے وڑیں مردمے ہوں۔ بازار تو کمو سرکش بچار۔ منی ہم شوکو نام بگر چونی بلے ویلوی من ہستیں۔ تو منی لیولی تو منی گھر کتا۔ مچیا؟ اچ تو من نیلے دعوائی بھی دیما ما ترے شوکو، چو مکن شر نہیں۔ شوکو ہی وڑ مکن، کمو من بل باری۔ بچا شوکو، منا سر درد مدے، مدام تو لوگ کائے ترا ہمے وڑی شومی دندا گونا۔ ما زندگوں ترا جاگہ نہ دیں، نہ دیں۔ شر؟ چی وڑی کپی ما زندگوں، زندگوں جاگہ دئی نبی۔ تو بارے کدی میرے؟ منا تو ذلیل کتا کو تو کا۔ من نہ دیں نی۔ شوکو ءَ را من گوشی شوکو ءِ دماغ ءَ را ابا کرنٹ مدے۔ ایشی نوں گنوکیاں زرتا۔ گنوکیاں زرتا۔ گوشت کرن نا۔ ایشو؟ شربو شو۔ ہیلو۔ ہیلو واجہ۔ واجہ شاہ سوار تو ئے؟ ہاں واجہ، منا کار است۔ واجہ تو ای شوکو ءَ سرپد کن، مرچی پسٹلے کشتہ منی سرا۔ اتکا کہ من زمین و جاگہ بدے، من گوشتہ من ندنی، دو تیری چہ منی سرے توکا گوازینتہ، ہمیچکا منی جندا نہ لگتگا۔ بند کنائینے، منی جندا کشی تو گار کن۔ نہ، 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 واجہ تو ہچ فکر مکن، اشی کارا من وت کناں، ترا کار نے، من مرچی تحصیلدار گپ جناں گوں، اشی یک ماہ واسطہ من بند کنائینے، ماہ اش بعد وت شر بی، اگہ شر نہ بی، رندا چار چی بکنے۔ شر نے واجہ، شر نے۔ سلام علیکم واجہ۔ جوڑے واجہ، ڈاڈ وشے۔ تحصیلدار صاحب، توے واجہ؟ ہو، منا شاہ سواراں گپاں واجہ۔ ہو، خیر ہے، خیر ہے واجہ، خیر وش، الحمدللہ۔ ہو، واجہ مرچی کارے کپتے گو تو۔ کار اشیں واجہ، ہمے شوکو نہ شکست چوک۔ اشی ءَ وتی پت انکری نہ کتا واجہ۔ بانگواہ من نماز کتا اتکا لوگا چاراں اشی پتا من سرا ٹیلیفون کو کہ بیا من چوکا وتاس کاشتا من کشگ رندا ایں۔ اشی چیزے بکنے۔ من چار ماہلو من سرا ٹیلیفون نہ کو آبری من سرا فون کتا۔ اشی چوکا گر بند کن ترا ثواب رسید۔ اشی پت عذاب بیچارہ۔ جی واجہ، اے دکان دپا ملی ترا ہنے ترگا، پیسرا دکان دپا اوشتاتگا، ما اتکا نماز کو زن اوشتاتا۔ سیٹ کشگا اوشتاتگا ہمدا۔ تی واجہ باز باز مہربانی، ترا ثواب رسی، شی پیدو بازگیں۔ تی باز باز منتوار واجہ۔ گڑا سلام بکن واجہ، درست واجہ۔ منتوار واجہ، وش واجہ، وش۔ آڑے بچہ شوکو۔ تو اے بازار ءِ مردم پریشان کتگاں، اے ریڈی والا تو پریشان کتگاں، گاڑی والا تو پریشان کتگاں، تو پت ءِ گپ ءَ پرچہ نہ زورے؟ آخر ما ادا نشتگاں چیا؟ تو قانونے ہستے؟ چی گوشے قانون؟ اڑے شوکو قانون مانون نہ منی۔ اتے قانون منو۔ ہمدا منا داشتہ کہ قانون سے پت ءِ گپا بزور، روگا ان کے داری۔ دے بچے یلہ دے بلی رو۔ نہ روئیں اوشتا تو چی کنے؟ بندے اڑے۔ بندے۔ بچا، ہلو، تو برو لٹا بیار باریں۔ جی سر۔ سار نبی۔ داشتگی بروت ہمدا، تابش داتگ کہ منو بس۔ اڑے ترا چہ ما شرتریں ادا سار کتگاں۔ جی سر۔ اوشت۔ ہاں، قانون نے۔ اڑے قانون من گوشی نے، نہ منی۔ اڑے منا لٹ کار کا، جنگ ءَ دم برے شما۔ اڑے چلو برو سوچا کو بیا۔ جی سر۔ لٹا بیا، لٹ منا کار کا۔ بداری، بداری۔ صاحب، منگائیں۔ ہاں شوکو، قانون نے؟ است۔ قانون است منگا۔ منا یار بارے پتے گا۔ سر مر من انچو چکرگا بیوار و سک بیوار و قسمیں۔ ما تو جوکا بھی شما سر مشورہ حال دیا گا، ما دیگہ وڑے مردمے ہوں۔ بے کپی کپتگ ہوں۔ درندہ لوگاں چو بے ہوش بوتوں، پتا چتا۔ دل انچو ہلا اشارگا ایں۔ اے تنیگتی کجیں؟ تو اولی روچ سار بوتے وا؟ تنیگتی تی شپے شام صبح ناشتہ بچتگاں۔ بچکاں برے لاکپا۔ برے تی۔ واجہ شہسوار، تو گپیا سرپدے؟ گزابیک ویزا اتکا، گزابیک دلمانگے رو دبیا گڈ و بجاری کا چکا سیر دا۔ بلے رو تی غریب مردمے گڈ و بجاری کا قوم کمکی رسیتی چکی سیر دا شترے۔ واجہ تو ہوں عجبیں گپ کنے، بجار راست گشی۔ اے و پیسرا چہ کسا مان نیاری۔ اگا اے بروتیں دبیا گڈ و بجاری بکن، اے و کسا حساب نکن۔ واجہ لالو راست گشی، نی چوشیں دیوانے کہ اے مرد تر نڈوباری۔ ہما دیوان کہ مستر و بستریں مرد نشتگ و گوشی کہ ما عمر پاٹک زر زور چہ شہسوارا گپتگاں۔ اے نی گڑا دیوانی گپاں۔ بجار، ایو برابریں مردمے نہیں گزو۔ اشی گلہ ما نکناں بے۔ یہ بندرا گنوکے بیتا، ذاتا ما یکی مردمے۔ بلے یہ مئے بازار توکا ہر کس زان، یہ سرا برابریں مردمے نہیں۔ بلے شما چو راست تو لالو چو گوشگا ہے۔ من پادا دبی دیر نہیں۔ ما نے حسین جانا ٹیلپونے جانا، پادا ویزا تیار کن۔ و تیار بی لالو من تو رہے، من ترا برام گوں۔ واجہ گزابی، تو گپیا سرپدے؟ بگو چہ گپی؟ واجہ شہسوار روگیں دبیا۔ بلے رو۔ منا چی؟ تئی زدا روگائیں، پیسرا آئی ویزا و حال احوالی و نبیتا روگے۔ چا کہ حالا گپتا کہ واجہ گزابیک سر گپتا، آئی ہوں تی بنڈ بستگاں جالا دی۔ ہیش پلاک بجا۔ ہمیک ما سر گپتے روگے؟ انچو وقت ایشی نیت نہ بیتا و انچو وقت ایشی روگی نہ بیتا، ہنی ما سر گپتے روگے؟ ما زاناں جی کی گونے۔ لالوی گونے رو، ما زاناں، من زدہ و ایشی و زد بہتر نے پمنا۔ ایشی من نزاناں چون تیر کوئی من دلا داتا۔ ایشی من نزاناں چون من چہ کار خراب تا ایشی ہے۔ ہنچ کو ما سر گران گونے گو۔ کیلنڈر وڑا۔ بلے واجہ تو گپے زانے، تئی ویزا اتکا و تئی دستا ایں۔ تو آہی ء وار مدے کہ بروتے پیسرا، تو پیسرا دراو برو۔ ہاو اڑے بے جت، یہ گپ راست ایں۔ بری بری تو عقلی گپ کنے۔ شریں گپے تو جا۔ تو ابراہیم نمبر، ابراہیم نمبر درگی۔ ٹیلپونی کنانی۔ ہلو۔ ہاں، ابراہیم، چطور ڈاڈے جوڑے؟ مردم مہلو اش ڈاڈا؟ ہاں، بارے تو حال کا ٹکٹ چطور کم نہیں تو؟ من ٹکٹ چطور بی؟ اڑ بی؟ کدی گینے؟ پوشی؟ پوشی، صحبا؟ ہاو، ہاو، ہاو۔ بر جہاز کجام ایں؟ پی آئی، پی آئی ما کچھ سوت کے نا۔ اے، پی آئی دگہ نیستا۔ ابھی یکی نے؟ تربتی۔ یکی، ہاں؟ شہر بلے مردم گشم شی مردم دلا پر رو دا۔ اے چلنڈان کہ تو ہرے، تو ڈیلی ہرے گا مردم چلنڈان تو رو۔ اگر نا، ہاو، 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 گوات بھی چلنڈی؟ ہاں، شر، شر، چون چلنڈی؟ بس برابر، شر، شر۔ ہاو، پوشی سر با؟ تربتا؟ ساعت چنتا؟ ساعت 9، ہاں؟ ہاو، شر، شر، شر۔ بس گڑا ما کائیں تربتا ٹیلیفونی جان، زنگی جان ترا۔ شر۔ خدا ترا سبز منور کنم چو۔ سک شر۔ ایشی بند کنے۔ ایشی بند کن گو۔ چطور بی وری وردی ٹکٹ بی؟ واجہ ٹکٹ بیتا ہو، پونشی من ٹکٹ ہے انشاءاللہ۔ پونچ ساعت چون تے؟ پونچ ساعت 9۔ بلے، تی سفر بخیر با واجہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ من چو جلدی بیش دست بجاں کہ جہاز وقت کم ایں، پشت کپے او مردم کائیں پریشان باں۔ ہمشی گشگاں ابا، رواں تو ناکوزت نیما، شریں نگلے گا۔ من چو چو مگوش، اے مرد مئے ناکوزت کے، باندا گوشی منی آہگا وش نہ انت۔ آیا گو شریں ابا، اے اچیں ناسرپدیں کار کن کہ مئے جند ہم شرمندہ ایں۔ من اشی باگ ءَ بر، باگ والن تنا تو وت زانے ابا چنچکیں 700 ایں، 800 ایں۔ من چو آ ڈنی مردمانی گورا نہ رو، آ وتی سیاد و وارثانی گور رو، اگر آہانی چارگا مرود پہ آئی گلہ ءَ کننت۔ ابا اے کجا شی سیاد و وارثاں؟ بیچارہ ہر یک یک بر یا کپتا۔ اگر سیاد و وارثاں تے گڑا چارگا بیا انت۔ شرے ابا ما رون ایئرپورٹ ءَ کار نی۔ انا منی چک برو، جہاز وقت نزدیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چطور ابا؟ جوڑ ئے؟ وش اتکے۔ وش نام بات ئے واجہ۔ مہربانی کن۔ درائے خیر واجہ، تو مہربانی کن۔ خدا مہربانی۔ تو واجہ جوڑ ئے، ڈڈ تگے، شر جوڑ ئے۔ الحمدللہ، مسافری خیر بیتا۔ اللہ شکر، شو واجہ دعا ئے۔ شکر۔